دنزاں اوست بالتا نوشتہ کار اصغر ظہیر کشکا بروپ و پادا ایرکا شنزدر کسانے میتگا کہ یکگوری کورو مچکتگا او دمی نیمگا کوہاں ہی کوہو کورو بزیں مچکتگا میتگ چو چکیا گوشے بگلا کتگو رودیں تک لہتے دکانو یک چاواری ہوٹلے کہ گزوا دوبئی یلدیا کا پد پچ کو تک وہ بیگہاں کماش امیدہ ہوٹلے پہنا تھا اشچونکیو نو گڈگی کنا کسی شیرچا و کسی سلیمانی وار تو گزوے شپ شام درکت گراؤنڈی ہوں ہستیں کہ بری بولی و بری کرکٹے گوازی باں ناکو ہمیتا نہ ہوں گو ہمرا دگا لہتے کماشاں ہمک بیگا گزوی اوٹلے دفا اشچونکیو نو گڈگی کنوکانی کشا نشتگیں ہمدانے گپاگو دلگوشیا گوشدارک بنا کو تگت ہمدانا ہمک روچ نوکی حال و سرحال گونت بری بچار سائنس بری ٹیکنالوجی نوکی آشوب بری جان سلامتی نادرائی و آئینی بابتا سرپدی سبزیو ایدگا وراکیانی نپو پائدہ گو دگا دگا ہاں ہمک روچ نوکی گپ جنگاہت ناکو امیتانے جنکا بچار کچا مردہ جتا نشتگ بلے وتی امیتی نسستگا پہا جنین چاگردہ یک مزنی درواری کہ آیا مشندوچی کتگو وتی پتے سرا بوجا نبودتگ نو آیا وط یک سنٹر پچ کتگ وہ دگا استاد ہوں داشتا کہ جنینا گدوچی و مشین پرلو دگا ڈیزائن سوچ دیا نو بلکہ وتی پادانی سرا وشتا تک چا دگا دگا جاگہاں جنین کائیاں تو کار دربارا دگا ہدارہ و ہنجیوں ہوں آئیے سنٹر چارگا کائیاں گپ پیشیں کے انسان پروش ورگی نہیں گمانی تاڑو تیلاں کو ہستا ہاں کجا نہ کجا تی سرا عرش کنا بلے ترا محکم بوگی وتی ہمت دور دیے گی نہیں بلکہ ہمک پروشا پت یک محکم کارستیا ودی بوگے شوبین ہستے دمی گپ پیشیں کہ تی تو کا فیصلہ کنگے طاقت بھی تو پا وحد فیصلہ کت بکنے بیچار انسان ذہن خانہ خانہ ہرچی یک خانہ یہ وتی جتائیں کاریں وحدی تی ذہن پا یک کار کنگا تیار بیت او آئی فیصلہ بکان کہ من ہی کارا کت کنا گوڑا کار 70 گران بیت مشکل نہیں تی دیما 70 اڈن بیت بلے تو پشتا نکنزے پرچہ کے ذہنہ ہمیں فیصلہ کو تک اگر تی ذہن تیار مبی تو فیصلہ مکان گوڑا تو بچ چکے ہوں چست نہ کنے بلوچی نگوشت کہ پورا یہ کارے کنگتی دل پر نائیں اصلا ہمیں دلے پر نبوک ذہن نزورییں کہ کارے کنگا فیصلہ نکو تک دل کے کشید گوڑا نان پشید اصلا یہ بندی کے سرگوں ذہن تارا گوک داتگا اگا انسان بلوٹیت وتی بہتا بدل کت کا بس آئیا وتی سرا ست کو بیسا بیت وتی راہو منزلہ وط گشیند کا انسان وتی حبرماہو بدل کت کا بلے بے حشیں کہ آئیے تو کا ہمت و توانائی بیت گپ پدا ہما کے توشتید کہ تی تو کا بزا تی ذہنہ ہمیں طاقت مان بیت کہ ترا پا ہے کارے کنگا تیار بکا سائنسا یہ گپ کتگو پیش داشتا کہ بہت تو حبرم بدل بود کنا وہ آدگا راجانی تو کا بازی نہ کتگو پیش داشتا کہ حبرمو بہتوں بدل بو کی چیزاں ہمدان گپا ہاتھ او کماش گوشت دار گیا تھا وحدی سائنس سے نامت تا دل مرادہ امیتان مکی جتو گوشت کے بیچار با ہمیشہ اینو سائنس سے نامہ گرگائیں مانو کجا سائنس زانے تو بس گوشت دار ہرچی کے سر پد بے و شر رہیں اگانا بلے سر کو ازبان چشک انسان ذہنہ ہمیں گپ چا کرنو زمانگا نادینک بودتگا وہ آہاں روتک جتک نو پمشکا انسان وتی ہمک ردیں فیصلہ جان بڈی بے صحیح و بی صوبیاں بہتو قدرت سرا لڈی پرچہ کے آئیے دماغا ہمیں گپا بنو روتک جتک بلے ہی کا میں چاگردہ پشت کب تکا ڈنی دنیا ہا کہ سائنس وتی تمردیانے ہودا ہا پرے جیڑا نکا پاں ہاں ہمک چیزا گو سائنسی چمان چارا ہاں یہ گپانی سرا بیسا نکنا یہ وہ یا کنچائیں گپے تو گندے آ چاہتے تو آئیے تو کا دور بکنے میرے یا کہ سک ٹپی بے ادا بہت یا کہ ہودا چک ہو جات کا تو کش بہتا مان بودتگے پمشکا چش بودتگ یا کہ شیطانہ تیلانک دا تک یا کہ ہودا ہاں چو نوشتہ کو تک
خدا پرچہ آئیے بہتا چو نبشتہ کان کیا چاہتا بکپیت آئیا خدائے کجام کار گندک کو تک ہیبا کوپر کنگائینو توبہ استغفر اللہ ناکو پیر محمد کے پیراندہ نامدارت گو کماش مولدادا منو منوی کت تو گوش دار بس دگا ہچما گوش ہر کس کے 4 کتاب وانیت گنوک بیت مرچہ ہی ورنہ چا دینا گسر کپانے مولدادا ہوں پیر محمد گپ ماندات گو او پدا دل گوش بود شریں بلہائیا و بزویشیا نشا شریں چیزی آیا ساڑی ہی سجائیں مردم جست کو تا اننا سجائینا یکیں گننا پسو داد خدا نشایا منیت اننا تائی قسمتا ترا دستا گپ تو برت کے تو نشا بکا اننا شیطان دپے وقت ترا حد کو گشتک کے نشا بکا وحدی کے خدا ہا نشا دوست نبید گڑا ہا چون لوٹیت کے آئیے دوستی بندگ نشا بکنا یہ چونے مردمی بری نیمگی گپا تابدا پیر محمد نورنڈانا پادت شاکارانو تک جنانا چیرے چادر چنڈے تو چپے کوپگا دورداد کہ چنڈگے ہاک سجائی نانی دپو دیما شنگ بودتا ہمدان انگا گپا حد بلے چا ناکوے چادر دنزاں آئیے دیم کامی کرچ کو کونس بود اچھا گپا بیال مکان من پدا ہمیں نیمگا کایا آئیے چارت کہ ہمیتان گو آئیے گیشتر دل گوشیں ہمیشہ دیمے گو ہمائیہ کو تو گوشت کے انو ہمیں ساہتا کہ ناکو پیر محمد پادت چادر چنڈے تو پشتی ماندہ تو شد یہ شما گوشے کہ میں پہل کنت میں لیمپ ناوشتا مارا الرجییں چکر تو چشت ای درست چا ہنچائیں کردام وان یہ نادرائی چا ہنچوشیا کھایا یہ دنس دماغا رواں وہ ہمودا موچ باں پدا الرجی و لیمپوش کو پشاں کی دیاں ہدانو اگا تو نادرہ ببے گوڑا تچکا خدای نامہ گرے کہ خدا پا انسانا چکاس کاریت یا کہ قسمت نامہ گرے کہ نادرائی قسمتا بودتک حالانکہ نادرائی سبب ناکو پیر محمد چادر چنڈگت کہ چرائی دنس دماغاں شتا بیچار ارچکارا سبب ہستے بلے انسان لہتی چیزاں زد بھی حال بیت یا کہ سما نکن تو اما نقصانا ست کو مذہب و خدای سر لڈی بیچار انسان باہدیں وطارا وط بپہازید ودی کے وطارا نپہازید تو بیمار بیت پدا گشید کے اللہ انسانا چکاس کے رگائیں آئیے گناہا آپ کا یہ انچیں گپاں وتی دل تسلہ دیا گا ملاحانی پلینڈیاں ارچوڑا اللہ نام بدنامے توبہ توبہ استغفر اللہ مولدادا وتی راستیں دستا گو یکبر راستیں او پدا چپیں گوش گپ تو پدا کاسک چٹے لمکو پونزے سرا لتارت کے پونزے سرے لہتے ٹالی مود یکبری جہل بودتا او پدا سارے شامد امانا چست بودتا ہنچو گندے کورے ہار ٹالین رچکا واپینی تو ہارا پد آہانی سر پدا چست با اچھا من چے گوشگاہ تا ہمدانا پدا ہما بنگا پہ حیالا کپ بلے کسا ہچنا گوشت ہاو واترانگا کپ من گوشگاہ تا کہ ہی انسان ذہن و سوچا گو کاردارید انسان سوچ ہما راہ روک بلوٹید پاد ہما راہ مسافر با جسم ہما کارے کنگا توانائی پیدا کان من ارادہ کو تک کہ یک کتاب نبشتہ کنا بلے داں کے من ہائیے دستا مکنا من ہائیے بابتا مجیڑا تچ کے فیصلہ و شوربندی مکنا کتاب نبشتہ بیت اللہ مننا اگر کتاب نبشتہ نبوت گوڑا من چی بگوشاں کہ قسمتا نبوت تگ یا کہ منی وتی نزوری بود تگا بچا ذہن تو کا ہمیچو بودناکی و توانائی ہستے کہ تو ہگا ہاں چو انگریزاں کار بے بندے تو ہم یک سائنسدانے بے تو پرچہ نبے زانا ہاتائی وڑی انسان نہا آئنسٹائن و اسٹیفن ہاکنگ سرک 4 بودتگا یا کہ اجدہ چم آہانی دست باد گوش پونز چم درست یا کوڑا ایلین نیا گپ پیشی کے آہاں وطا چرے گپ چلا چا در کو تک نو دنیا سائبر وائرس سرا جنگائیں بلے ماں ہنگا گوشیں کہ سیائی پیشی دب کپیت سپرا ماٹو کا ماں ہنگت کوریں ستکانی منو گریں مردوں میں ماں ہنگت مذہب و جہالت پد گریں مارا ہر کس چو پسا مہار کانت ماں ہمائی دنبو بے راست گوشی یہ سوچ و بلوچ وتی ہے کہ کشکا بروپ و پادا ہیر کا
ہی انچے پنتی کے اشیے تو کا سجیں زندگی سوگمندی راز پہمیانے زندگی فلسفہ و سائنس ہمیشہ تو کائیں بلوچ بارے کجام زمانہ گا تراہی مزنے لے کا دا تک بلے من وت حیرانہ کہ ماں ہنگا چیا پشتا پشت کب تگے ہی بتلی نہیں بلکہ زند گوازینگے یک رہبندی اگا ماں یہ رہبند بپہم میں تھیں او اشیے سر کار بکتیں تا ماں بارے کجا سر بتگتیں ہی بتلے تو کا سائنس و فلسفہ ہوں ہستے ہی بتل ترہ جیڈگو آئیے سر کار کنگے سکے نہ دا ہی بتل ترہ تچ کے رائے شونا دا بلے من حیرانہ کہ چشیں بتلے ساڑی بوگا حبید ہوں ماں پشکب تگیں اشیے سبب ہمیشہ کے ہی بتل ماں ہیو کا سر ظاہری زور تک آئیے باطنا سر کشت نہ کتگ ہی بتل ترہ جیڑگے سکے نہ دا کہ جیڑگے تو کا فلسفہ ہوں ہستے اور زندے نو کے راہ تجربہ ہوں ہستے کہ سائنس سے لڑا شمار باں ہمک کارے کنگا پیسر آئیے بابتا شرب و سوچ بفام سرپدی بزور نو گاما ہیر کا گوڑا تو پروش نورے اگاں بوارے ہم ہا حسابہ ہننا گوڑا تی کشک ساپ و ہرزان بیت کشک روپگے فلسفہ ہمیشہ یا کہ ہی بتلا بزور گپا بجاو در کا اشی تو کہوں مزنی فلسفہ فہمیانے گپ و جاہگ نبیت بلے مول ہشیں کہ وطا یک پکائیں انسانی بکاں وطی تو کا بودنا کی بکشو آہاں گور و سار بکاں ادا دانائی و نادانی گپ بو اگائیں پرچہ زانتکار و نزادکار مردم چا زبان زانک بیت چا گپا زانک بیت ہنچو گشاں کہ ترہ کسی زانت و نازانتی چارگییں گڑا ہائیے گپ بے پرما پرچہ کے زبان شیریں جہان گیریں چشیں بتلانی و آہندی بلوچ انگا چش بھی یا کہ مہرگڑ دودمان ہدابوند کہ درنیامی ایشیائے بنداتی شہر و بنداتی دودمان اچھا دگا گپے کنا آئیا گو مہرگڑ نامہ چیزی آتت ہمار اندہ کہ پتا من دبیا پتا رتابیا برتگت من یکرندی پتے ہمرایا اسپتالہ شتگتا گوڑا پلپینی نرسیا چشت گو چشک دمانا گشتی ایکسکیوز می دگا رندی دگا یکیا گپ گپے توکا کلگا گپت آیا وتی 10 دفعہ داشت اما دمانا سوری گشت من سک مامانگو بتا کہ ماں ہمارا جو دودمانا کے کلاک بندیں چنچو مارو کو دمیے حیالداروں کا چنچو سرپدی و پہموں کا چنچو پرپیشانی و مزن جگراں چنچو دیمروی کتگو دودا آہانی دیم پدیما ما کجا اشتا تگیں دنیا دستگ من ہگا امی چیزاں گو وتی راجا دیم پدیم بکنا تا سک پشلبا من ایشان گنداں تا سک تکانسور با کہ مہرگڑ دودمان پکا مائے بودتگ اگا پکا مائے بودتگ گوڑا چونی دودمانی بودتگ کہ مارا سجائیں روچ لنکوک پوزائیں و پوزا چونڈگائیں دیوالانی دیما ہنچو ہیمنی اگو آپ دست کنے کہ گوشے فلش سسٹم سرا نشتگیں سجائیں روچ دست شلوار کٹائیں و کچینگائیں یا کہ استنجائے نامہ چھونے بد دود مانے کار کنے یہ کارانی کنگے وحدہ مارا ٹکائی ہوں پھرنے مہرگڑے بابتا کہ من ونتگ یا عشق تگ کہ آوا سکیں دیمروی و محکمی دودمانے بودتگ آئی ہر چیز پا گوامو گیگ بودتگا ہما دوراؤں آہانی آپ دست کنگے جاگا اندیمی جاگا بودتگا گوڑانو پرچا مہرگڑے وارث پرے حالا بازیں راج و اچما سک باز پدی و پد منتق بودتگا ما و باز دیمروی و دودائیں راجی بودتگیں گوڑا چون کجام سبب بودتگا کہ ما چا مہرگڑ دودمانا انگا پدی شتگے دیوال دیما آپ دست کنگ یا کہ لامبوچ کنگا چی دگا نادرائی و دیبائیں اس سکن در انسانی کاری کے مکنگائیں پہل کنت بلکہ کسی دل ہزاری بود تو گپ دگا نیمگی شد بلے مردمہ ہچ پسو ندا تو ہائیا وتی گپ دیما بران کت نو گپ پیشیں کہ مرچی مارا سانگ بندی بابتا گپ جنگیت بلے مائے گپاں دگا نیمگا سرو شاکشت نو گپ پیشیں کہ مرچی مارا سانگ بندی بابتا گپ جنگیت بلے مائے گپاں دگا نیمگی سرو شاکشت دوکارا مدام گو دلگوشیو جہلیں شور بندیا بکان کہ پدا دا زندگی پشومان مبے کہ پدے پشومانی اچ دردہ نوارت بگشتن شاہرہ توکی کے درک ہاکاں کب
ہچ پیما نبیت پت زورگ یا کہ توکا ہازما نہ جنے جند دیماتی کپاں ہا دوئیں کار ہشنگ کے یکی جنک کے سانگا دمی چوکے وانے نگا ہی گپ چٹ ردو پنسیتگیں گپی کہ جنینچک گورے دکانے ہزار کے تو ہزار روت جنینچک لوگے شان و درپشناکی گوہر قیمتی ہیں کہ طرح ہمک دمانا کارداں پھت مات پیر بباں مردین چکا چا گیش جنینچکانی سر چیر بھی کسی اگا تئی چکے سانگا گواجار رہداں ہما دمانا یا کہ زدتاں آیا ہو یا ہننا مگوش میں چاگرد جیڑا اشیں کہ ہا جنین چکا پوت بوجی سرپد بھی کہ ہی گپ ساکرہ دے ہگاں تو تچکا ہاو بگوشے بدکا تو وتی سرا وط چاہتے جنے ہگاں تو تچکا ہننا بگوشے ہوں بدکا تو وتی پاداں وط تپر جنگائے ارچوہ دا پا جنین چکا سانگے حد تا چرائی محلت بلوٹو ہمیں محلت روچاں ہما مردمانی وہ ہاس بچک کے تبو مزاج آہنی روش تو لوگے چاگرد بابتا سرجمی پٹو لوٹو جوستو پورس بکا پرچکے ہی یک دو روچی گپی نہیں ہی سرے بار نہیں کہ دم برے ہیری کنے ہی دلے باریں او دلے بار ہیر کنگ نبید شو اشتاپی مبو کہ پداداں زندگی پشومانی کنڈگا گواز کنان بے من حیرانا کہ میں چاگردہ جنی چکا چگیش مردین چک پرچا ارزش دیاک با حالانکہ شر بیچارے تا جنی چک کے وفاداری پا پتو ماتاں چا مردین چکا گیشتریں دومی گا پیشیں کہ پا وانگا چکے سرا ہی گا پا زور و سر مکان کہ ترا حلم ڈاکٹری یا کہ انجینئری بوگی ہیں چکے تبو مزاجوں چارگی ہیں ہیوں چارگی ہیں کہ چکے حدوناکی یا حبناکی کجام نیمگائیں آئیے میل کجام نیمگائیں آئیے زور گیشتر کجام نیمگائیں ہی گپ وط آئیے تو کا پدر بیت کہ آئیے حب و واہا گیشتر کجام نیمگائیں بس دیدانک لوٹیت چاروں کے چم لوٹیت تاو چارت چکے زور گیشتر ہما نیمگائیں گوڑا بلی کے روت آئیے دیما ہڈنڈ مبو آئیے پاند مکان طرح کے سیاہیں گو دوست بھی تو آئیے نیلیں گوڑا لازم نہیں تاو وتی سیاہیں رنگا آئیے سرا پا زور بومشے بلی ہاوتی نیلی رنگے گوداں گورا کا چکے سرا ارو برو مکا اگا تو آئیے دیما ہڈنڈ بوتے گوڑا ہاتھائی واہشتاں پا نا دلکشی پیلا کنگے جہد کا سیاہیں رنگے گودا گوراوا کا بلے پا کل راجا تاوان بار بیت پرچکے اگا تو بلوٹے کہ ہاں ڈاکٹری بھی تو آئیے حبگو عکس کاری آئیں گوڑا ہاں شرنے ڈاکٹری بوت نکا بلکہ یک نیم بندگو خطرناکی ڈاکٹری بیت او ہاں نادرانی علاج بدلا وتی ذہنی علاج گیش نبی پرچکے آئیے واحق سرجم نبوت تاگو وطا یک نا سرجم و کپی انسانی سرپد بیت وہ کپی انسان چو کپاں کلی آہاں کہ حدرکا وارتگو دور داتگ تئی ہندر پیسلا کنو کی توانائی سک محکم بھی بیت گوڑا تو پوتی چکاں یک سوب مندی زندے گوازند کنے تراوتی واہشت چکے واہشت دیما ڈگار جنگی پرچکے چکے زندگی ترا گوازینگی نہیں آئیے وتی زندگی وطارا گوازینگی ہیں وہ تو وحد و بیواد آئیے سرا چو کار کشتگے سرکارا مبو چو گرندو کی جمرا مبو چو صحبے شانزو کی نوداں ببو چو صحبے ساپے ہازمانا ببو کہ بلے آوتی راہا وط گشینی من شرچارے تک کہ گیشتر سانگ بندی پرشت و پروش ہاماچ پمیش کاباں کہ ما سانگ بندی گوں بید شور بندیا کنے تا میں درنیاما ذہنی آماہنگی نبید ہم حیالی نبید سانگ سوب بند بود نکا وہ من ہیوں چارے تا کہ گیشتر چک نشائے ہاماچ با اشیے بازیں سبب چاں یک سبب لوگے بے مقصد پابندیوں گرداریں کہ چریشیا چک ذہنی مامنگی ہاماچ بھی تو پوتی ذہن سنگرگا پوت رائے شوہاس کنگے جہدہ نشائے دام چمگا کپی ہرچکے زندگی مقصد بی صوبی سکے مزن پرشت پروشیے وہ یہ پرشت پروشا قضا یکی داشت بکن کہ آئیے ہمت و صدق و بیسا محکم بباں یہ اما وحدہ محکم باں کہ چکا لوگے تو کا ہرزش تو بستار دیگ بھی بیت یہ اما وحدہ محکم باں کہ چکا لوگے تو کا ارزش تو بستار دیگ بھی بیت اگانا ہاں نفسیاتی نادراہی جوڑ بیت من شر چارے تک کہ میں راجمان نفسیاتی نادراہ چا سرچکاریں بلے ہاں وتی ہی نادرائیا وط پہمت نکنا
دیوان ہلاسیا پت امیتان و آدگا کماشاں چادر چنڈتاں شاکاران و کلانا دیمپا مسیتا مغرب نمازا شتا منا ہنچو سما بیت کہ ہی بچک چ دینا برگشتا دیگا دیگا وڑی گپ جاں اللہ مسکرہ حکا اللہ گپانی سرا اراد گپ منا ہی بچک دوست بوگا نہیں کماش اللہ داد گو ہادگا امراہ نرندانا چا نمازا واتر وتی وتی لوگاں شتا منی چو مائن گلاسی آپ وتی پیریں پتا بدے گو امیتانا دست کوڑا کوتا و تحت سرا نندانا ماہین توار کوت شر میں پہ ماہینہ وتی گوشان سرا کو تو نودگیر بڑا کنانا گوشت مائمہ مرچی تو منی سر برزاد کو تک امیتانا تاس دست گرانا گوشت چی گپی زانا ابا ماہینہ مرچی باز دیرا پت بالا چیات کنانا دلا گوشت کے دریگتیں آئیاں ہوں انچو بزانتی سجّئی میتک تی توصیپا کنگائیں کہ توگو حالاتاں جنگ کو تک او مرچی پوت جوانی نام اکٹھے تک ماہینہ ارکی تاس دس گپ تو ہچنا گوشت ہائیے پشت ماندہ تو عرصی بود کہ ہگا ای نام منا رستگ بلے منی دنیا وشی تباہ بودتگا منی زندگی پوریں لذت چوئی تاسا حالیگ بودتگا ہی نام پشتا من چونت نام گار کو تک دروں ہمیں کہر نفسیں بلو کے شومی بودتا خدا ہیا رسترے بکنا تو قیامتا منی تحت پادگا بندوق بار چونہ ماہی نے دل چا بالا چا چٹ پرشتگت بلے برے برے وشیانی ساہتاں ہنگا ہائیے ترانگاں کا بلے ہی گپ آئیے اگو کسا ہاشکار نہ کود بس چا توکا کلک چت و تارا رنجباری کود ہا برے برے ہیو کا نشتو وانگ ہم بود ہوگوں وتی دلا گوشتی ہرچی پا دلکش نا دوستی بی ہیبو ادار ہیب دامنا بندی دوستی عیبدار دامنا گل زمزمہ شودی ہاگو جیڑگا واب کب تو واب تو کا دستی کے دو نگیٹیو میتگا حد کو یک دیوالی اکسی کش تو پدا شتا روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا ہاضمہ کو نبشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے